ݙیکھو بدل ݙیکھو، اے بارش ݙیکھو ویورز، تساں ݙسائے کہ بارش آندی ہے یا کوئی نہ۔ اے ݙیکھو، اے بارش والا موسم بݨیا کھڑے، بالکل VIP موسم بݨیا کھڑے اڄ۔ گرمیاں دی پہلی بارش ہوسی، تہاکوں انجوائمنٹ کرویسوں۔ السلام علیکم پیارے ویورز، میں محمد اکرام تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل الون منڈے سرائیکی۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙی ہر روز ہک ریکویسٹ ہوندی ہے کہ بھائی ساݙا چینل سبسکرائب نہیں کیتا، او سبسکرائب کر گھنو تے ہݨ کرینے آں ویڈیو شروع۔ اے جی محمد ارحان میرا بھتیجا کھیݙدا پئے۔ اڳوں مڳوں، اڳوں مڳوں، اڳوں مڳوں، اڳوں مڳوں، اڳوں مڳوں۔ او کھلدا پئے، او ماشاءاللہ۔ اڄ میکوں لڳدے موسم اڄ VIP بݨیا کھڑے اڄ بارش والا۔ اگر بارش آندی ہے تاں کوئی بارش انجوائمنٹ کریسوں، گرمیاں دی پہلی بارش ہوسی۔ کنا جو بارش آسی؟ ہیں، کیویں آسی بارش؟ ہیں؟ کیویں آسی؟ اچھا، میں ایں ٹائم میں ناشتہ کریندا ٻیٹھاں، چائے پیندا ٻیٹھاں۔ ایں ٹائم ناشتہ کریندا ٻیٹھاں، صرف چائے دا، سویرے سویرے اٹھینے پہلے چائے پینے، لیکن چائے پی کے ول نہا کے فریش تھی کے بس شاپ تے۔ اے عجوہ دی گݙی کھڑی ہے، صحیح ݙیکھو سائیں۔ اڄ کل پٹرول ویسے مہنگے تھی ڳئے، اے بغیر پٹرول دے چلدی ہے، بغیر پٹرول دے۔ تہاکوں ٻاہروں دا موسم انجوائے کریندے پئے ہیں۔ ݙیکھو بدل ݙیکھو، اے بارش ݙیکھو ویورز، تساں ݙسائے کہ بارش آندی ہے یا کوئی نہ۔ اے ݙیکھو، اے بارش والا موسم بݨیا کھڑے، بالکل VIP موسم بݨیا کھڑے اڄ۔ گرمیاں دی پہلی بارش ہوسی، تہاکوں انجوائمنٹ کرویسوں۔ گرمیاں دی پہلی بارش ہوسی، تہاکوں انجوائمنٹ کرویسوں۔ اے ݙیکھو جی، VIP موسم بݨیا کھڑے، ݙیکھو بدل تہاکوں نظر آندے پئے ہوسن۔ تہاکوں چلدے ہیں، میں اپݨے جانور ݙکھینا، تہاکوں ذرا انجوائمنٹ کروانا۔ اے جانور ہن۔ اے ٻیٹھن سے فالتو فالتو بندے۔ اے جیڑھے کم کوں لڳے پئے ہن۔ اے ݙیکھو جی، ٹک ٹاک چلدی پئی ہے۔ اے جیڑھا بندہ ٻیٹھے نا، اے بندہ بس نہیں، بڑا لاجواب بندہ ہے۔ ہاں۔ اے سیٹھ عرفان سانول۔ اے بندہ گڈ بندہ ہے، ݙیکھ۔ ہݨ فریش تھینے ہیں، فریش تھی کے سوٹ وغیرہ چینج کرنے کے بعد شاپ تے چلدے ہیں، ایویں چٹکی دے وچ۔ فائنلی جی دھا گھدے میں، دھا کے فریش تھیندا پیاں، فریش تھی کے بعد شاپ تے چلدے ہیں۔ تیار تھی کے فریش بالکل تھی کے ریڈی، ہݨ شاپ تے چلدے ہیں، اپݨے بیگ چکینے ہیں، بیگ چک کے چلتے ہیں شاپ تے۔ اللہ کرے اڄ بارش آ ونڄے، دعا کرے ویورز اڄ بارش آ ونڄے۔ چلو موسم سیٹ تھی ویسی، کپائیں واسطے وی فائدہ ہے کافی زور دا۔ ویور، اے فالشاں دا جوس ہے، فالشاں دا جوس جیں جیں پیوݨے حاضر ہے۔ ٹھنڈا ٹھنڈا گرمی دا تحفہ ہے، گرمی دا۔ اے فالشاں دا جوس ہے، جیں جیں پیوݨے اول حاضر ہے۔ ویورز، سویرے تہاکوں میں آکھیا ہئی جیویں کہ اڄ بارش دا موسم بݨیا کھڑے، بارش آسی تہاکوں بارش ولاگ بݨا کے VIP اچھے اچھے تہاکوں ݙکھیسوں۔ لیکن آہدن نا انسان جیڑھی ڳالھ سوچیندے او ڳالھ پوری کائنی تھیندی، ٹھیک ہے نا؟ لیکن چلو نصیب دی ڳالھ ہے، لیکن جیڑھے ٹائم بارش آسی تہاکوں ولاگ بݨا کے اچھا جیہاں ݙکھیسوں، کیونکہ گرمیاں دی پہلی بارش ہوسی، ساکوں بے صبری نال انتظار ہے۔ اچھا، میں اڄ، کیونکہ ہݨ فی الحال میں ہالی چھوٹے چھوٹے کلپ بݨا کے تہاکوں بھیجیندا کھڑاں، ولاگ دے چھوٹے چھوٹے ویڈیو بھیجیندا کھڑاں، کیونکہ مکمل کائنی بھیجیندا کھڑاں، کیونکہ میرے سبسکرائبر ٻہوں کافی کم ہن۔ کیونکہ کوشش کرو میری بھرپور سپورٹ کرو، میرے سبسکرائبر میرے مکمل کراؤ، میرا واچ ٹائم پورا ہے۔ بس تہاݙے ویورز، تہاݙی دعا نال بس میرے جلدی جلدی سبسکرائبر مکمل تھی ونڄن، میرا چینل مونیٹائز تھی ونڄے، بس تہاکوں ٻہوں اچھے اچھے ولاگ ݙکھیسوں انشاءاللہ۔ بھرپور کوشش کرے ہیں کہ جیڑھا بھائی میرے چینل تے نواں آسی، او سبسکرائب کریسی میرے چینل کوں، تے میری ویڈیو کوں لائک کریسی تے شیئر کریسی۔ اڄ دی ویڈیو دا اتھے اینڈ کرینے ہیں۔ امید کرینے ہیں تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اچھی لڳی ہووے لائک کریسو، کمنٹس کریسو تے نال ہی شیئر کریسو۔ تے جیڑھا جیڑھا بھائی ساݙے چینل تے نواں ہے او سبسکرائب کر گھنسی، نال ہی بیل آئیکن کوں دبا گھنسی۔ السلام علیکم، کل ملسوں اڳلی ویڈیو نال۔